هلو. السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. مع حضرتك سيد الإجابة الدواء سيد طبعا محمد سيد الرسم. الو. أهلا أستاذ محمد. نعم. بتواصل معك من خدمة الدواء وكل متابعة أدوية الأمراض المزمنة من صيدليات الدواء. يا مرحبا. تمام الحمد لله مع دواء السكر والضغط. الحمد لله الحمد لله. الحمد لله كنا متواصلين بس نذكرك موعد صرف الأدوية كنت صرفتها تبع تأمين توتال كير. أيوة. والله موعد الصرف القادم بيكون بعد أسبوع. نعم نعم. طيب تمام حضرتك بس لو بتراجع الطبيب بتجيب الوصفة الجديدة تقدر تمر علينا بنفس الفرع. بس المشكلة نفس الفرع، يعني الفرع لا الفرع اللي أنا ساكن في حي الفيصلية في جنب الدراجة. ما فيش مشكلة من الحي الفيصلية تصرف عاد من أي فرع قريب لي. ما هو موجود الدواء اللي كان موجودة كان بيجلايز موجود كم كيلو من هنا، يمكن 25 كيلو. نحاول نوفره لك إن شاء الله يا فندم، ولكن يستحسن طبعا من نفس الفرع اللي صرفت منه المرة الماضية. لا بس أنا رحت في آخر الدنيا، أنا ساكن في حي البوادي، حي الفيصلية في جدة. الفيصلية في جدة نعم. وأنا أروح 25 كيلو، حرام يا شيخ. لا نعم نحاول نوفره لك في أقرب فرع إن شاء الله. طيب جميل جدا، أنا باخذ من الدواء. طيب على كده بإذن الله. شكرا. نوصيك بس الاهتمام بالأكل الصحي، نبتعد عن الأكل اللي فيه سكريات أو دهون كتير عشان نحافظ على قراءة السكر ونسبة الكوليسترول. ما شاء الله تبارك الله، جزاك الله خير. يعني هذه خدمة ممتازة، ما أول مرة أي نعم. شكرا لحضرتك، هو دايما بنحب نتابع مع حضرتك يعني كده إن شاء الله. إن شاء الله. شكرا لك. أي سؤال؟ جزاك الله خير. بس وفروا لي يعني المشوار هذه من 25 كيلو. تمام. أعطيني الرقم الحي تاني يا فندم أو اسم الحي. حي الفيصلية. حي الفيصلية تمام. أيوة يعني جنب حي السلامة، حي الفيصلية هذه ما فيش مشكلة. نعم. تمام على خير بإذن. شكرا لك يا دكتور، شكرا لك. السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبरकातुहू। मैं दवाई यूनाइटेड फार्मेसी से लेता हूँ। यूनाइटेड फार्मेसी उनके पास दवा नहीं होती, और ये बहुत अच्छी बात है कि इन्होंने मुझे कॉल करी और मेरी दवाई के लिए माशाल्लाह तबारकल्लाह, आई एम सो इम्प्रेस्ड बाय द वे। ये कॉल थी दवा जो फार्मेसी है यहाँ सऊदी अरब में, मुख्तलिफ़ फार्मेसीज़ हैं, लहदी है, यूनाइटेड फार्मेसी है, एक फार्मेसी का नाम है दवा। तो उस के रिप्रेजेंटेटिव की कॉल थी और उन्होंने कहा है कि मैं ये लोग आपके मोहल्ले में या करीब तरीन इलाक़े में दवाई फ़राहम कर देंगे, क्योंकि जो मेरी इंश्योरेंस कंपनी है, मेडिकल इंश्योरेंस जहाँ से मैंने हुई है मेरी, तो वो अरेंज करती है हर महीने मेरी और मेरी अहलिया की ब्लड शुगर एंड बीपी की दवाइयाँ। तो ये फ़र्स्ट टाइम कॉल आई है। ऐसी कॉल्स मुझे आती थी पहले, जब हम किसी ज़माने में बूपा के साथ कॉन्ट्रैक्ट रिन्यू हुआ करता था हमारा, लेकिन अब बहरहाल आई एम सो इम्प्रेस्ड। थैंक यू वेरी मच। अल-दवा। الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور، والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات، أولئك أصحاب النار هم فيها خالدون.